مٹھڑے ٻول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ جناب قاری غلام حیدر سعیدی صاحب دی فرمائش تے نعت دے چند اشعار۔ مٹھڑے ٻول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ مٹھڑے ٻول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ رب فرمایا میں بخشاں گا، رب فرمایا میں بخشاں گا، آؤ کول محمد دے، آؤ کول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ رب دے کل خزانیاں دی، رب دے کل خزانیاں دی چابی کول محمد دے، چابی کول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ جیڑھا بے عیباں وچ عیب ڳولے، خود ہوندا بد کردار اے۔ محبوب خدا دا بے عیب ہے، سب سوہݨیاں دا سردار اے۔ ہے بالی سوہݨا ݙو جڳ دا، کل امت دا غمخوار اے۔ دلشاد توں بݨ حبدار ایندا، ول سمجھی ٻیڑا پار اے۔ محبوبا تے نکتہ چینی، جیڑھا کرݨ تے باز نی آندا، اصل منافق ڄاݨی اس نوں، جیڑھا جھوٹا پیار جتاندا۔ سانوں دسیا عشق دے مفتی نے، جیڑھا مڑ مڑ اے فرماندا، آدم جتھے دل لڳ جاوے، اتھے عیب نظر نہیں آندا۔ رب بے عیب بݨایا ہے، رب بے عیب بݨایا ہے، عیب نہ ڳول محمد دے، عیب نہ ڳول۔ محمد دے، رب دے ڈھول محمد دے۔ او بݨ قرآن حدیث ڳئے، او بݨ قرآن حدیث ڳئے، سارے قول محمد دے، سارے قول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ مدتاں دیاں آساں رکھیاں سن، ہے دل وچ آس امیدیاں، ݙیکھاں ونڄ کے شہر مدینے کوں، مٹھے مدنی سئیں دے روضے دی چم ڄالی ٹھاراں سینے کوں۔ جݙاں رب سئیں راضی تھی پوندے، ݙے ݙیندے نور نبینے کوں۔ دل نور طفیل محمد دا، چا بخشی شرف کمینے کوں۔ مدتاں دیاں آساں رکھیاں سن، چلیے کول محمد دے، چلیے کول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ اور مقطع عرض ہے۔ صادق ہر دم کہندا اے، صادق ہر دم کہندا اے، جندڑی گھول محمد دے، جندڑی گھول محمد دے، رب دے ڈھول محمد دے، مٹھڑے ٻول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ جی دوستو، تساں سݨدے پئے ہاوے نعت رسول مقبول صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم۔ اے آواز ہے جناب حافظ محمد ریاض قادری صاحب دی، اور ساݙے ریکارڈنگ انجینئر دوست ہن جناب محمد سلیم، ایکو ساؤنڈ، جتوئی روڈ، دانی اڈا، ضلع مظفر گڑھ۔ سماعت فرماؤ، شکریہ۔